اڇا اهو توهان ٻڌايو ته توهان جهيڙا جيڪي ڪور ڪندا آهيو ڀلا پاڻ هٿ سان ڪرائي ڪري وري توهان ان کي موبائل ڌڻي سڏرائي ڪري جيڪو توهان ان کي ڪو ڏوڪڙ ٻوڪڙ جو چڪر ته ناهي. جيڪي جهيڙا ٿيندا آهن نه اهي جهيڙا اسان جا ايجنٽ هوندا آهن اتي هر ڳوٺ ۾ هر يو سي ۾ اسان جو هڪڙو ايجنٽ هوندو آهي پوء اهو لسٽ ٺاهيندو آهي اڄ فلاڻا وڙهيا فلاڻا وڙهيا پوء اهو انهن کي پوتيون ڏيندو آهي ته منهنجو جيڪو صحافي آهي وڏو معنيٰ بيورو چيف اهو بيورو چيف اهڙو آهي جو ٺڪا جو لائيو ڪرائيندو بابا بيورو چوف نه ٿيندو آهي بيورو چيف ٿيندو آهي هاڻ توهان کي اها خبر ناهي بيورو چوف آهي يا بيورو چيف آهي ته توهان پنهنجو پاڻ کي ۽ ڪو جيڪو آهي موبائل ڌڻي سمجهو ٿا صحافي ٿا سمجهو اتي اچي ڪري ڪوريج ٿا ڪيو توهان کي نالي جي خبر ناهي ته بيرو چيف ٿيندو آهي يا بيرو چوف ٿيندو آهي. اسان وٽ بيرو چوف لکندا آهن. معنيٰ اها خبر ته خدا کي آهي ڇا اسان بيرو چوف لکندا آهيون. اسان معنيٰ سڄو ڪجهه لائيو ڪندا آهيون نه. معنيٰ لکندا گهٽ آهيو توهان بس جيڪو آهي نه لائيو پروگرام هلائيندا آهيو. ها لائيو. معنيٰ موبائل تي دٻائي ڇڏيو جهيڙو آ جهٽو آ ڪوئي مسئلو آ ڪو مسائل آ بس لائيو هلائي ڇڏي پوء توهان ماڻهن کي بليڪ ميل ڪندا آهيو. بليڪ ميل نه ڪندا آهيون بس رڳو چوندا آهيون ٿورو رو اکين مان ڳوڙها ڪڍ. ۽ ٿورڙو نوٽران ڏي ته جن زخم ڌڪ لڳل هن همراهه کي صفا ڦٽي آ رڙيون ڪيو پوء معنيٰ اهو سڄي شوٽنگ ڪرائي ٺڪا جو ٿيندو آ پوء صاحب ڏي واٽس ايپ ڪندا آهيون پاڻ صاحب ڏسندو آ وڃ هي ته ڌاڙ گهوڙا لڳي پئي آ. اڇا تهان هڪڙو اهو تهان جي ڳالهه ڪٽيون ٿا پنهنجو موبائل ڌڻي صاحب ته هڪ دفعي توهان کي ڪٽڪو به ٿيو هو، توهان کي پوليس وارن ڪٽيو به هيو، اهو ڇا مسئلو هيو؟ پوليس وارا ائين ڪٽيو هيو پر معنيٰ ائين نه ڪٽيو جيئن ماڻهن چيو. اڇا اڇا. جيئن ماڻهن شهر ۾ هلايو ته ڏاڍو ڪٽيو اٿئون، ڌڪ هنيا اٿئون يا ائين نه هو. اڇا. وٺي مون کي پاڻ پوليس وارو ويو. ته تون مون سان گڏ هل ۽ ماڻهو جيڪي آهن اهي ڏسن ان ڪري جيڪو آهي معنيٰ اهو تون لائيو ڪجان پوء مان جي لائيو ڪيم نه ته جنهن کي ان ڪڪڙ ٺاهيو اهو ڪو چڱو مڙس هو ان ان کي دامان جو ڪيو ته وري اهو مون کي ڪٽڻ شروع ٿيو اڙي چريو آهين ڇا تون لائيو ڪرين مان چيو سائين چيو ته تون پاڻ لائيو ڪر. چي چيڙي ڇورا نوڪري جو مسئلو آ تون ته اونئن ئي بچي ويندين پوء ٻه ٽي معنيٰ پلاننگ تحت مون کي ڪنڌ تي مڪا هنيائين اڇا. پوء وري ٺاهه ٿي ويو شام جو. توهان اهو ٻڌايو ته توهان وٽ ادارو ڪهڙو آ ڪهڙي اداري ۾ ڪم ڪيو ٿا. مان وٽ آهي ويوو. بابا هي ته موبائل جو نالو آ. ها ويوو. ڏسو نه صحافت جيڪي دوست ڪرن پيا هر ڪنهن وٽ پنهنجا ادارا آهن. ٺيڪ آ نه جيئن ڪافي ادارا بهترين ادارا آهن پي ٽي وي نيوز آ بول نيوز آ اي آر وائي آ اهي سٺا سٺا ادارا آهن سما آهي ڪي ٽي اين آ انهن کي چئبو آ ادارا جنهن ۾ ڪم ڪبو آ توهان وٽ ڪهڙو ادارو آ؟ مان وٽ پنهنجو اڪائونٽ آ. ڇا جو اڪائونٽ موبي ڪيش اڪائونٽ آ؟ نه نه جنهن تان لائيو ڪندو آهيان لائيو. اڇا هاڻي معنيٰ توهان فيس بڪي فيس بڪي صحافي آهيو. نه نه چريو الائي ڇا ٿي ڪاٿي ڦاٿا آهيون هي ڏس هي ڏس هاڻي مان اسٽريم يار گهرايو آ. اڇا اسٽريم يار تي ڪندم نه اسٽريم يار ۾ ڇهه ماڻهو اسان لائيو هونداسي اسٽريم يار پنهنجو سافٽويئر گهرايو آ. معنيٰ توهان پنهنجو سافٽويئر تيار ڪرايو آ. پنهنجي پئسن سان ورتو آ. اڇا. هائو. معنيٰ ان تي سڀ ڪجهه توهان پنهنجو هلائيندا آهيو. هائو. اڇا يار توهان اهو ٻڌايو ڀلا بجلي جو بل ڪڏهن واپڊا وارا توهان کان گهرڻ آيا؟ هڪ دفعو ڪنڊي ڪٽيو پوء مان سوير جو موٽر ڪاهي سڄو شهر لاهي وڪيومان. هي ڏسو ڪنڊي، هي ڏسو ڪنڊي، هرو هجي نه هجي هڻو ڪنڊي، پاڻ تاران ڳنڍي آيس. سڄو شهر لائيو ڪيومان، ايڏو ته گندو ڪيومان، ايڏو ڪيومان، پوء شام جو وري پاڻ هڻي ڏئي آ. توهان کي اها خبر آهي ته وڏو اڄ ڪلهه سخت قانون ٿي ويو آهي جيڪو بغير جيڪو آهي ميٽر جي لائن هلائيندو بجلي هلائيندو ان کي قانوني ڪارروائي ڪئي ويندي ان جي متعلق توهان کي خبر آهي ڄاڻ آهي؟ جيڪو ميٽر هڻائيندو ته قانوني ڪارروائي ٿيندي نه اسان جا ته ميٽر ڪنڊي آهي نه انهي جو قانون پاس نه ڪيو اٿئون. اڇا ڪنڊي جو قانون ڪنڊي جو ناهي ميٽر جو آهي. لهسڻ واري بندوق جو به آهي. مطلب اهو آهي ته توهان معنيٰ پوليس کي به ڪجهه نٿا سمجهو، توهان واپڊا وارن کي به ڪجهه پوليس ملت کا پاسبان هي محمد علي جناح. اڇا. ملت آهيون نه سڀ اسان. ملت کا پاسبان هي ملت کا اسان ملت آهيون. توهان ملت آهيو؟ ها. ڪنهن سان پوليس سان؟ نه اسان ملت آهيون. عوام آهيون نه. اڇا. ملت من پڙهيل هوندي پڙهيو هوندي اڳي ٽي معنيٰ ملت کا پاسبان هي محمد علي جناح. اڇا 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 مطلب سڌو سين تهان جو جيڪو اشارو آهي اهو آهي نوٽن سان ۽ پئسن سان. ها ٿورو روو تهان ڏسو ٿا روو ته مان لائيو ڪيان. بابا توهان کي پوري دنيا ڏسي رهي آ موبائل ڌڻي صاحب ٿورو توهان کان سوال ڪيون ٿا توهان ان جو جواب اسان کي الٽو ٿا ڏيو. نه ڳالهه ته ٻڌو ڳالهه ته ٻڌو ٻڌو ٿورو اسٽائل سان نه ويو ڪجهه صحيح نموني سان ويو دنيا توهان کي ڏسي ٺيڪ آ ائين ويوس ته ٻيو هاڻي ڇا ڪيون. بابا هڪڙو منٽ هڪڙو منٽ ناظرين ڪرسي تي ويو بابا ڪرسي تي ويو ائين نه ڪر ائين نه ڪر ائين نه ڪر اسان جي هن پروگرام ۾ توهان آيا آهيو.